اچھا، اللہ خوش رکھے۔ الحمدللہ، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم. آمنت بالله، صدق الله العظيم، وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. کوئی زبان خاموش نہ رہے، بآواز بلند محبت نال سرکار دی ذات تے درود و سلام پڑھ گھنو۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ نہیں، نہیں، مزہ نہیں آیا۔ بآواز بلند درود پاک پڑھو۔ الصلاة والسلام عليك يا۔ جیندا اے عقیدہ ہے نا کہ جدوں طوفان للکارے، سفینے چوں جواب آوے، میں آکھاں یا رسول اللہ تے سینے چوں جواب آوے۔ اور دروداں دے میرے تحفے فرشتے لے کے جاندے نے، سلام آکھاں تے مڑ سدھا مدینے چوں جواب آوے۔ جیندا او اے عقیدہ ہے، او ڈھلا نہ، اچی اچی الصلاۃ والسلام پڑھ گھنے۔ الصلاۃ والسلام عليك يا سيدي يا رسول الله۔ میں ٹائم چونکہ مختصر ہے، میرے کو حکم تھئے کہ گفتگو توں پہلے ݙو مصرعے مدینے دی شان وچ پڑھو چلو۔ تے جینکوں مدینے نال پیار ہے، اچی آکھے سبحان اللہ۔ اللہ تعالیٰ ذوق سلامت رکھے۔ تے میں سئیاں دے حکم دے مطابق ہی چلݨا ہے۔ چند منٹ دی حاضری ہے، سفر میرا لمبا ہے، لیکن میں چاہندا کہ اگر تساں میرے نال مل تے پڑھ گھنسو، انشاءاللہ سینہ مدینہ بݨ ویسی۔ تہاݙا میرا آوݨ دا مقصد پورا تھی ویسی، مل تے پڑھ گھنسو۔ بات کر مدینے دی، ذکر کر مدینے دا۔ مل کے بولو، بات کر مدینے دی، ذکر کر مدینے دا، مدینے دا۔ بات کر مدینے دی، ذکر کر مدینے دا۔ مل کے بولو، کوئی زبان خاموش نہ رہے۔ بات کر مدینے دی، ذکر کر مدینے دا، مدینے دا۔ بات کر مدینے دی، ذکر کر مدینے دا۔ شرماݨا نہیں، شرماݨا ہووے، بندہ گندیاں گندیاں ڳالھاں توں شرماوے، برے برے ٻول ٻولݨ توں شرماوے۔ آقا دے ذکر وچ کوئی شرم نہیں، گونج پا کے ٻول، بات کر مدینے دی، ذکر کر مدینے دا، مدینے دا۔ بات کر مدینے دی، ذکر کر مدینے دا۔ بات کر مدینے دی، ذکر کر مدینے دا۔ جیویں سیر ہے بہشت دی، انج سفر مدینے دا، مدینے دا۔ جیویں سیر ہے بہشت دی، انج سفر مدینے دا۔ بات کر مدینے دی، ذکر کر مدینے۔ میں دعا کرنا یا رب العالمین، جیڑھا محبت نال پڑھے، ہیں سال مدینے دی حاضری نصیب ہو ونڄے۔ میرے بھائیو، بات کر مدینے دی، ذکر کر مدینے دا، بات کر مدینے دی، ذکر کر مدینے دا۔ ایویں نہیں، ہک اچی آکھو سبحان اللہ۔ حضور، میں آپ دی نذر بڑا سوہݨا مصرع کہنا، توجہ فرمیسو۔ کہ کعبے ونڄ کے ہوندا ہے ہکو حج مکمل پر۔ کعبے ونڄ کے ہوندا ہے ہکو حج مکمل پر، کعبے ونڄ کے ہوندا ہے ہکو حج مکمل پر، 100 حج برابر ہک چکر مدینے دا، مدینے دا۔ 100 حج برابر ہک چکر مدینے دا۔ سبحان اللہ۔ کعبے ونڄ کے ہوندا ہے ہکو حج مکمل پر، کعبے ونڄ کے ہوندا ہے ہکو حج مکمل پر، 100 حج برابر ہک چکر مدینے دا، مدینے دا۔ 100 حج برابر ہک چکر مدینے دا۔ جڳ تے آئے سوہݨے ہزاراں، سب تیرے توں تھلے۔ نہیں یار، مزہ نہیں آیا، اچے آکھو سبحان اللہ۔ جڳ تے آئے سوہݨے ہزاراں، سب تیرے توں تھلے۔ سوہݨیاں وچوں ہو ڳئی آقا تیری بلے بلے۔ سوہݨیاں وچوں ہو ڳئی آقا تیری بلے بلے۔ سوہݨا تیری بلے بلے، کہہ ݙیو تیری بلے بلے۔ ساری دنیا رب نوں لوڑے، رب تینوں سنہرے گھلے۔ ساری دنیا رب ول تکدی، رب تکدا ای تیرے ولے۔ 100 حج برابر ہک چکر مدینے دا، مدینے دا۔ 100 حج برابر ہک چکر مدینے دا۔ اچھا، میں دعا ݙیوݨا چاہنا، جیڑھا اچے سبحان اللہ آکھے، مردے ٹائم کلمہ نصیب ہووے۔ یا اللہ، جنہیں ہݨ اچے سبحان اللہ ہووے، موت بعد وچ آوے، مدینے والے پہلے دیدار کرا چھوڑے۔ اللہ تہاݙا ذوق سلامت رکھے۔ اچھا، میں ہک بڑی سوہݨی مصرعے وچ دعا پیش کراں، توجہ۔ صبح و شام، صبح و شام رب توں میں ہر ویلے دعا منگداں۔ اچھا، سرائیکی سمجھ آندی پئی ہے کیا نا؟ جے اچے سبحان اللہ نہ ٻولے، ذرا پشتو شروع کر ݙیساں۔ اردو کوں ویسے سائیاں منع کیتے، تے میری عادت اردو وچ ہے، جے تساں ہݨ ہی نہ ٻولے، سندھی تاں تھجوں آندی نہیں، چلو پشتو والا۔ ایویں نہیں، گھٹ کے ٻولو سبحان اللہ۔ صبح و شام رب توں میں ہر ویلے دعا منگداں۔ صبح و شام رب توں میں ہر ویلے دعا منگداں۔ صبح و شام رب توں میں ہر ویلے دعا منگداں۔ کیا؟ کہ چھوٹا جیہا مل ونڄے مگر، پر ملے گھر مدینے دا، مدینے دا۔ چھوٹا جیہا مل ونڄے مگر، پر ملے گھر مدینے دا، مدینے دا۔ چھوٹا جیہا مل ونڄے مگر، پر ملے گھر مدینے دا۔ بات کر مدینے دی، ذکر کر مدینے دا۔ سبحان اللہ۔ اچھا، جیندے کلیجے وچ ٹھنڈ پئی ہووے نا، ہک اچی ٻولے سبحان اللہ۔ اللہ تہاݙا ذوق سلامت رکھے۔ نہایت واجب الاحترام، قابل تعظیم احباب فضیلت و علم، ارباب دانش و فکر، وارثان محراب و منبر، پیر طریقت، رہبر شریعت، منبع رشد و ہدایت، معرفت رموز و حقیقت، حضرت قبلہ سید پیر منظور حسین شاہ صاحب جیلانی دامت برکاتہم العالیہ، اور میرے بہت ہی نہایت واجب الاحترام، قابل تعظیم پیر طریقت رہبر شریعت حضرت علامہ مولانا قبلہ سید طاہر حسین شاہ صاحب دامت فیوضہم، اور جملہ حاضرین و سامعین محترم اور معززین علاقہ، اللہ جل مجدہ دے کرم، اوندے احسان، اوندی عنایت، آقائے دو عالم حضور سید الانبیاء، امام الانبیاء، حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وسلم دے نعلین پاک دے صدقے دے نال اڄ میں اور تساں اس سالانہ بڑی گیارہویں شریف دی محفل دے اندر حاضر ہیسے۔ دعا کرینداں رب کریم میری تہاݙی حاضری اللہ اپݨی بارگاہ وچ قبول و منظور فرماوے۔ دوستو، میکوں جیویں حکم تھئے، میں ہوں مطابق، حکم تھئے کہ پہلے چند منٹ میں آقا دی شان گفتگو کرݨی ہے، چند موتی میلاد پاک دے پیش کرݨے اور پیرانِ پیر دستگیر محبوب سبحانی قطب ربانی۔